اسمعك تورويره وصلي عني بيه. خميس البارح زطل زنزطلة يا اخي سجلته. يزي ما سمعتوا عاد لا تسخطوا باين. هاي شندي. الحمد لله عليك سيدي. حرام فيك. كس كس. ما لقيت وين تحطهم. عليه يا ولدي عليه. سمعتك التورويره والقفله يا زحزح. صلي على النبي، يبالك يرجع اذا كان فلت يا اخوه. يا اخوه بالسلامة بالسلامة. وينك سيدي؟ تعطيني مواعيد وما تجيش، وين كنت؟ اليوم خسرت حاجة عزيزة عليا برشا ما تزيدش. شكون اللطف؟ خميس. فجعتني وانت ديما على العصافر. ماهوش عصفور، ولدي راو متصنت على المنقار. طلقت سيدي بوسعيد ياكل في يدي. كان دللتني انا خير. هو العشاء. هز هز، ما نحبش تو. الكلب ابن الكلب عملها فيا زحزح. يا شنقل، ايش قولك في هالفرخ؟ كان له يربي 66 كيف، عنده صفة ترويرة، متصنت على المنقار. شفتك الشارف متصنت عليه، زغريدة تربيعة طلقت سيدي بوسعيد. مكي يزي، خميس طار ومخي طار معاه، بعد خميس ما عادش وليت كل مهبول نمشي ونلوج عليه. يرخيك من المقنين، ترقد مرة في الربيع، كان يرقد العام 12. انا ربيته وهو رباني، كنت ندقز بيه، نقول له يا خميس باش نعمل لك الحاجة، إذا قفل بالريشتيو عملتها، إذا ما قفلش ما نعملهاش. ردونا سيدي عمر الفياش، حقه قال لك اللي ماشي يمشي ويخليك. يا ولا شنقن، يا ولا شنقن. وكان بعتو خير. بزوز ملايين ما نبيعوش، تبيعش انت ولدك. بشوية عايشة، خميس رجع.